تائداری کائنات علیہ السلام فرمو فرمو صحابو بوجو وين تريم وتصل من قدعك فرمو بي استريم شخص سو انسان يمس خدا فرمائي ملکو امس تکریو حساب اس آسوش الله اکبر اور یہ تکریو ہن میانی رحمت سے جن داخلی جنت امس تکریو سال حساب چھوٹ کریو اس حساب لگوٹ کریو اس حساب یہ کریو ہن میانی رحمت سے جن داخلی جنت تائدارا یکوزاش فرماون فرماون نبی پاک علیہ السلام وتصل من قطعك يا سو سو شخص يمس لوك ساتن آسن يا سي يوڑ واپس جوڑن يمس لوك آسن تعلق من قطع کرن مگر يا سن تراون تعلق يا سن تراون لوكن قن سات کے يمس رشتدار آسن تتن مگر يا سي يوڑ جوڑا يمس اوڑ کا آسن يوني مگر يا سي يوڑ گسا يمس اوڑ آسن نفرت کرن يا سي يوڑ لول بغرا يمس اور آسن کنڈ وطراؤن ياسي اور دمن خدمت اسمز امی آئی پنن کردار حاون زنت شسن زاق کوش ظلم کرمت ایمیان عزیزو اللہ اکبر زنت شن کوش زا پر شن ترومت ایمیان عزیزا حتا امیس آسن دنیا کی لخدق دیون مگر ياس دمن یوڑ منت میٹ کرم اللہ اللہ کیا فرمو تائداری کائنات علیہ السلام سورم چیز فرمو وَأَنْ عَصِلَا مَنْ قَدْعَنِي ابو حرارہ فرماو رضی اللہ تعالیٰ نو دبن نبی پاک علیہ السلام فرمو حضور علیہ السلام و سلام فرمو فرمو سورم باوت کرمی پروردگار دبن ایمیان نبی علیہ السلام و سلام وَعَنْ عَصِلَا مَنْ قَدْعَنِي حتى يوسف جسي تنسد تمسي تنسد جنكي اي مياني خداي تلك دبن ربي ذو الجلال جم دبن سجود جي يوڑ تمسي تن تعلق واب يا حكم چ امت اسمان عزيزا يوسف جسي تن تعلق زدي تمسي تن جي تعلق يوڑ واب جوڑ اگر رشتدار جتراون مگر چشين رشتدار تراوي بولیے بولیے اپنی آواز کو بلندو اپنی آواز کو بلندو بالا کر کر کے آج بیداری کا ثبوت دیجئے بولیے ایک مرتبہ اللہ اور اللہ کے رسول کی محبت میں سبحان اللہ کیا فرمو تائداری کائنات علیہ السلام فرمو ان میں دود خدایان حکم تب ان ستروجن تعلق دمن سیدن یم چسیدن تراون یا حکم چھو امت اسمیان عزیزہ یم چسید توڑن تشيد من سجور يم تسيد سدن تشيد من سجور يم تسيد تعلق من قطع کرن تشيد بانون تعلق من سجد مضبوط بناون يم رشت تسيد سدن تشيد بانون رشت من سجد مضبوط بناون آئیے میں عزیزو ونکور صحابه کبار وار تائدارو فائدہ فعلتو ذالک اے نبی ونگر ونگر تائداری کائنات علیہ الصلوۃ والسلام یم ترنوی چیز انسان سمز آئی اگر یم ترنوی کامی و انسانن کر یم ظلم کرس یم ظلم کرس تمس کرن معاف یم محروم تو تمس کرن عطا یم امس جن سوٹ تمس جن ووٹن عرض تائدارا فمالی فَإِذَا فَعَلْتُ ذَلِكَ اے نبی اگر عشق کرو اگر از بوئی کرمیانی نبی علیہ السلام فمالی یا رسول اللہ میون میانی باپت کیا عاشق رب سنتر صحابہ مضبوط کستان دبن تائدارا اگر میں یمترنوائی قائم کر میں کیا دی رب ذوالجلال اینا حضور علیہ السلام فرمو انتو حاسب حساب یسیرا او میانی یارو بڑنی چی کوم اللہ تبارک و تعالی بڑنی کوئی اینام دی خدا حساب اس کری لو زر حساب بنائی آسان اور یو تینی کہ وَيُدْخِلَكَ اللَّهُ الْجَنَّةَ بِرَحْمَتِهِ یُتِينِكَ یَلْ حِسَاب آسان کری پت کری پن رحمت و سائی
سائد کری داخلی جنت سنیے میانو عزیزو میانو بزرگو رحمت کس دائی داری کائنات علی سلام سنیو غلامو ابو غرارو کرم روایت دبن دائی دارو فرمو من احب آئی یبسد لغو فی رزقی ونیو میانو عزیزو گڑون خوب دیئے میں آئی کلام توی مشا کامنن سون ریزیو گو سڈو کاشا یسن توی من سونی ریزگز گو سنو خیر ارگا سن کے توی من شا کامنن سونی ریزگز گز بیبر کدی گسی ما ونن کا مگر رشت کو دیا چپنن سنبال رزق چھ دبن سری برکت گس برکتی گس گاسی مگر رشت شن سمالن ول اسمس کہیں الا ماشاءاللہ وچ وز راز سوری شریعتن بیان کرم اگر چہ یہ چیز چھ ضرورت سکر یہ ہائے ہائے اگر چہ یت جائی چھ واتن سرڈ یخوا اے واتیل رڈو مجلس واتو ال واتی رٹ انا دین حقن کورش رہبری ہر معاملہ مگر اچھنا واتوی مضبوطی سان اپنویت ات پر پکن اسون اللہ تبارک و تعالی ہن دعا جو مگر اهدنا الصراط المستقیم خدای اس پکناو سج وچ یعنی سج وچ چھ پتا وے پکناو اس پتا رشتہ چٹن چھ گنا کاش ورن رشتہ چٹن چھ ثواب کیا سائر نی کیا پتا رشتہ چٹن چھ توے چھ دمن خدای اس چھ پتا پوز وات کو چھ پچھ دمن خدایا وندس توفیق ات پزرچ وچ پٹ پکنو اوے موجوبن کیا فرما نبی پاک علیہ الصلوۃ والسلام بخاری شریف روایت ابو غرارہ رضی اللہ تعالیٰ عنہ روی فرماو نبی پاک علیہ السلام فرمو من احب آئی یبسد لغو فی رزقی یستعی من یسا میون رزق گز بڑو میں رزق گز گز گسی اللہ اکبر میں رزق گز گز دو خود پر گز گزی میں رزق گز دو خود اتمز گز گسن یزا میں رزق گز بڑو زیاد زیاد دو خود حضور فرمو علیہ السلام و ایو سالغو فی اثری بیوس دائمان یسن میگوس موت یون تاخیر سا یعنی میگوس عمر دراز میگوس جلدی موت یون دہ ورس تو بہ ورس پندہ ورس تو وہ ورس حضور فرمو یوس دپن میگوس رزق بڑن اور یوس دپن میگوس موت یون لیٹ یعنی مگس عمر دراز میں سنیے کائنات نبی علیہ الصلوۃ والسلام دی تج پائی بڑ محبوب علیہ الصلوۃ والسلام دی تج طریق میں عزیزا دپن یوز دپن مگس ریز گس گس برکت بولیے سر یوز دپن اڑنش کا سمجھون یوز دپن مگس ریز گس گس برکت حضور علیہ السلام فرمو بے یوز دپن مگس موت جلدی یون کے میں گس عمر دراز میں علی میں گس موت تاخیر سانی یون آنل میں آنی دائی دارا تمیز کیا کروں دبن میون نبی علیہ السلام دبن بس میرے بتائے ہوئے طریقے پر عمل پیرا ہو جاؤ زندگی بھی طویل ملے گی عمر بھی دراز ملے گی اور رزق اسمز کری فریرت برکت ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ جل جلال میان نبی کرن کیا چھم حضور فرم علیہ السلام من آبا یہ مسی خوش لگن یہ مسی پسند آئیں یوب صد لغو فی رزقی کی دبن کی میں اور رزق گز بڑن اور یہ مسی خوش لگن وہ آئیں یوسع لغو فی اثری دپن میں گوس موت یون واریا ووس دنیا سمز گزارن بات عمر دراز گوس میلون بد گوس موت یون حضور و فرم علی صلی اللہ علیہ وسلم دپن پھال یسیل رحیما تل کریو رشتس پنیس روش شبش کیا کریو پنن رشت رشیو اللہ اکبر یوزن
تعلق سلي رحمي رشت دار يس اسي رشت چو مال انچا يا ماج انچا حضرو فرما کرتے دبل چو رزقس گس برکت گاسی ات رشتس کر جو رو وقال النبي صلى الله تعالى عليه وسلم امرني ربي بتسعين خشية الله في السر والأعلانية وكلمة العدل في الغضب والرضا والقصد في الفقر والغنى وعن أصل من قطعني وأعطي من حرمني وأعفو عمن ظلمني وأن يكون صمتي فكرا ونطقي ذكرا ونظري عبرة وآمر بالمعروف وقيل بالمعروف صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين چھے اچانک روئے ہاوان اد چھباوان چھسب موت اد چھباوان چھسب موت وشغل بغن الله مجيشو ساوان عده شباوان شسب موت عده شباوان شسب مراب رویو دنیا خاص مز بائی بندو کاش ستی بائی بندو کاش ستی مراب رویو دنیا بندوت كاشس چوي پتوس اف سوس كاوان چوي پتوس اف سوس كاوان عد چوباوان شسب موت عد چوباوان وای کت گرور اس چوک جوانا اتحا جوانی گشی خاک ات جوانی گشی خاک سحبانس وچے لری چوتراوان تلاو سحبانس وچے لری چوتراوان عد چوباوان شسب موت عد چوباوان الله يمن راوان راتو چوي غفلت اسمان در جغان
غفلت اسم در جهان تلم چه چوک وات نوان عد چوباوان عد چوباوان وای تلم چه چوک وات نوان عد چوباوان شو سب موت عد چوباوان الله وش ابوز ما کر جوانو مز جهانس کاش کیوں مز جهانس کاش کیوں کہلی یلی سری چراوان عد چوباوان شو سب موت عد چوباوان ونی سری کلی یلی سری چراوان عد چوباوان بند ما بند دنیا غوخسی آئی گو شداد کلی اتاو گو شداد خلی اتاو چوی دلن ارمان تاوان چوی دلن ارمان تاوان عد چوباوان عد چوباوان چو سب موت سر پرازو مس مروزو حس چروزو چوی پزر حس چروزو چوی پزر یلی آیالس ود ناوان عد چوباوان چو سب موت وای لی عیالس ود ناوان عد چوباوان چو سب موت آمدم برسر مطلب موضوع کی بات کرے چونکہ پتمی جمعہ یس میں کت اڈلیش ترو تمہیں حوال کرو از بھی لب کشوئی میں کر پتمی جمعہ ترن چیزن ہز کت کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمو حدیث پاک اس اندر دپن اللہ تبارک و تعالی ان کر امرنی ربی بتسعین نون چیزن ہن مباوت کزن اول فرمو خشیت اللہ فی السر والاعلانیہ اخ فرمون خدای چھ کھوسن چاہے لکن درمیان چھا یا خلوت اسمن ہر حالت اسمن چھ دل اندر تھاون خشیت ذات پاک حضرت ہی دویم فرمو تائزر کائنہ تر السلام و کلمت العدل فی الغدب والردا غم چا یا خوشی چا چانی زبون یہ پڑ گئے صرف پزر آس شباش چاہے کوست حالت چانی زبون یہ پڑ گئے بس آسن کلمت العدل عدل کلام پزر کلام اور تریم
فرموك والقصد في الفقر والغنى. انسان چاہے امیر آسیا یا غریب آسیا دنونی حالت مزگشی آسن میان رویہ اختیار کرنو، یعنی یہ گش امیری مزدی ہوئی خرچاون تو غریبی مزدی، امیری ہند اعتبار تو غریبی ہند اعتبار. مثال اگر یہ دنیا خطر چھو گزراونے خرچاون، یہ گش دین خطر تے ہمیشہ گزراونے خرچاون والا آسن. تو سوریم یہ مجھ میں کت چھاز کریں. حضور علیہ السلام فرمو وعن اصل من قطعنی، اور بیسا آو میں حکم اے نبی یس چسید رشت چٹی تمس جوڑ. شباش یس چسید رشت چٹی تمس جوڑ. عد کا تھائی چاہتے تعلق یا نہ تھائی، مگر میں آنی محبوب سکر جن پنن تعلق کسید منکتا یہ موت چاہتے سوٹ چاہتے تیمن سے جوڑن. اشن تائیدار سکم کے شرب زلجلال سن طرف پنس محبوب اس اور محبوب سندس امت اس. شباش محبوب سندس امت اس. اشو آت معامل سمجھت رویہ یہ اشدہ بن ہے یلن میں سو آوت بگیت گاس یلن سو میں سید کات کرنت بگیت گار یلن تیمیس میں ان خوشی ونت میکی جی یل نسمی پرسنت بگیت پرسنت یل سسون آو دعوت است اشوی سودا بازی ہو بنوم زہن. رشتہ کوئی سودا بازی نہیں ہے، رشتہ نبھانا یہ عبادت. شباش یہ عبادت. رشتہ قدر کرت یہ تعلق مضبوط بناون رشتہ دارن سے، یہ فرمانی خدا اور فرمانی مصطفیٰ ہے صلی اللہ تعالیٰ علیہ وسلم. حدیث پاک شو ابو حریرہ کر روایت بنبی پاک علیہ السلام فرمو ثلاث من کن فیہ حاسبہ اللہ حسابا یسیرا، ترن شخصن ہی پروردگار سہل حساب. اگر تو نندرشن کی بیدار رجو ترن شخصن ہی خدا حسابا یسیرا آسان حساب، لط حساب، سٹ حساب، جلدی حساب. ات لگنے زیادہ ٹائم یا اس نے زیادہ سخت. رحمت النبی علیہ السلام فرما بن دبن ترین شخصن کے پروردگاری عالمین حساب یسیرا آنز میانی نبی علیہ السلام یم کا مزدر شخصا جنی من سحال حساب پروردگار. فرما بن وَأَدْخَلَهُ جَنَّتَ بِرَحْمَتِ یُتَيْنِ کے یمن ترین شخصن پروردگار پروردگاری عالمین حساب اسمز آسو عشقری یمن ترائی پنی رحمت سجن جنت اس یمن کر داخلی جنت پنی رحمت اس. اللہ اکبر جنت اس تکرخ داخل حساب اس تکرخ آسو عشق ذات زلجلالی غزرتی اللہ جل شانہ جل جلال میانی جوانا قولو عرض کر صحابہ کباروں، عرض کر مہاجرین انساروں، عرض کر نبی پاک علیہ السلام سنے وفاداروں دبغمیانی نبی علیہ السلام سانی تائیداروں لِمَن یا رسول اللہ
اسون يم كم دشكس يمن حساب پروردگار آسان يمن پروردگار پن رحمت جن کر داخلی جنت نبی پاک علیہ السلام فرمو فرمو تو اتی من حرم الله اكبر يموتر يومز آسي آخصو يموتر يومز آسي آخصو شخص يوس تمز دمان آسي يومز محروم ثومت يوس تمز دن وول آسي بانن يومز آس امز حاجت قرمت مگر يلس آس يمز نش آمد يمز حميش تمز حاجت قرمت الله اكبر يستعي محروم تاي نبي پاک علیہ السلام فرماوان اگر تو يور تمز دن ويل بنيئي و حتى يم تو حاجت قرون كي اگر تو تمز حاجت قرن ويل بنيئي و الله اكبر يسن بقار آو ميان عزيزو اگر تو تمز بقار آئي و نبي پاک علیہ السلام فرمو فرمو اعلام چو اللہ تبارك و تعالى زندر اي ميان نبي علیہ السلام کیا نام فرماور حساب الله حسابا يسيرا تمس اگس ہے پروردگار سهل آسان حساب وادخل الجنة برحمتي اور يتين کے بے گرس پن رحمت سيد جنة دخل مگر امس کیا عادت آش حضور و پرموت ريو مزاشم و مزگرنو تعطي من حرمت اگر امس کوا شدیت مطي آشن یاشق محروم ثومت مگر یاشی اوڑ دن والو مز امس آشن کوش حاجت قرمت مگر یاشی اوڑ حاجت کرن والو مز امس شای خدای قیامت جدو سحل حساب اور امسی کرپنی رحمت سجن جنت از داخل دائدارن فرمو علی صلاة و سلام فرمو صحابو و تعفو عمن ظلمت دائم شخص آسی سوی امس خدا حساب اسمز آسویش کر پنی رحمت سجن داخلی جنت کری دائدارا یہ دائم شخص گزاشی حضور علی السلام فرمو فرمو یہ دائم آسی سو شخص يمز لوكو ظلم آشي كرمون مگر يمي آشتی من كرمون ماما يمي ظلم كرون والو كا قصر آشن ترمون باقی كي مگر يمي آشي اوڑتی من دزمون موفي يمو كر ظلم يم دزم موفي يمو كر دوبار ظلم يم دزم موفي يمو كر دوبار ظلم يم دزم موفي يمو كر بي ظلم مسلسل رود يم كاشر پڑن اوڑ خانس انسانس مگر يرود يوڑ يمن موفي دون خدايا يمن شنوي پدا يمن شنوي چوينت چونس نبي سنزان يمن شنوي جنت جنت چند آمدن خلجان يمن شين ميان ربا يمن شين حق و صداق دیزان يمن شين پن قبر وياد يمشي قفلت زندگي گزار لہذا ميان پروردگار يمشي مي ظلم کرن مگر بچو سيمن کرن ما نبي پاک علیہ السلام فرمو امي شخص سكر پروردگار آلو قیامت جدو عدید بنن ملائکن او میانو ملائکو امس کر جو حساب اس آسائش اور یل حساب اس آسائش کریو رب سن حکم چھو یہ کر جو ان میانی رامس جن جنت از دخل اجا بولیے سبحان اللہ تائیداری کائنات علیہ السلام فرمو فرمو صحابو بوجو وين تريم وتصل من قدعك فرمو بي استريم شخص سو انسان يمس خدا فرمائي ملکو امس تکریو حساب اس آسائش الله اكبر اور يد کرو هن مياني رحمت سے جن داخلی جنت امس تکریو سال حساب چھوٹ کرو اس حساب لگوٹ کرو اس حساب يد کرو هن مياني رحمت سے جن داخلی جنت تائدارا يقزاش فرماون فرماون نبی پاک علیہ السلام وتصل من قطعك يا سو سو شخص يمس لوك ساتن آسن يا سي اور واپس جوڑن يمس لوك آسن تعلق من قطع کرن مگر يا سن تراون تعلق يا سن تراون لوكن قن سات کے يمس رشتہ دار آسن تٹن مگر يا سي اور جوڑا يمس اور کا آسن يوني مگر يا سي اور گسا يمس اور آسن نفرت کرن يا سي اور لول بگرا
يمس اور آسن كند وطراؤن ياسي يور دمن خدمت اسمز امي آئي پنن كردار حاون زند شسن زاكوش ظلم كرم ديميان عزيزو الله اكبر زند شن كوش زا پر شن كرم ديميان عزيزا حتى امس آسن دنیا کی لخ دق دیون مگر ياس دمن يور منت ميت کرن الله الله کیا فرمو تائی داری کائنات علی السلام زورم چیز فرمو وان عصلا من قطعني ابو هريره فرماو رضي الله تعالى عنه دب النبي پاک علیہ السلام فرمو حضور علیہ الصلات والسلام فرمو سوریم دعوت کر میں پروردگار دبن اے میانی نبی علیہ الصلات والسلام وعن اصل من خدعنی حد از یوسف جسی تن چڑ تمس تن چڑ جن کے اے میانی خدائی دل کیا دبن رب ذل جلال چم دبن سو جوڑ جی یوڑ تمس تن تعلق واپ يا حكم چ امت اسمان عزيزا يوسف جسی تن تعلق زڈی تمس تن چی تعلق یوڑ واپ جوڑ اگر رشتہ دار چتراون مگر چشین رشتہ دار تراوی بولیے بولیے اپنی آواز کو بلندو اپنی آواز کو بلندو بالا کر کر کے آج بیداری کا ثبوت دیجئے بولیے ایک مرتبہ اللہ اور اللہ کے رسول کی محبت میں سبحان اللہ کیا فرمو تائیداری کائنات علیہ السلام فرمو ان میں دود خدایان حکم تب ان ستروجن تعلق دمن سیدن یم چسیدن تراون یا حکم چھو امت اسمیان عزیزا یم چسید توڑن تشيد من سجور يم تسيد سدن تشيد من سجور يم تسيد تعلق من قطع کرن تشيد بانون تعلق من سجور مضبوط بناون يم رشت تسيد سدن تشيد بانون رشت من سجور مضبوط بناون آئیے میں عزیزو ونکور صحابه کبار وار تائدارو فائدا فعلت ذلك اے نبی ونگر تائیداری کائنات علیہ الصلات والسلام یم ترنوی چیز انسان سمز آئی اگر یم ترنوی کامی و انسانن کر یم ظلم کرس تمس کرن معاف یم محروم تو تمس کرن عطا یم امس جن سوٹ تمس جن ووٹن عرض تائیدارا فمالی فإذا فعلت ذلك اے نبی اگر عش کرو اگر از بوئی کرمیانی نبی علیہ السلام فمالی یا رسول اللہ میون میانی بابت کیا عش رب سندر صحاب و مضبوط کستان دبن تائی دارا اگر میں یمترن وی قائم کر میں کیا دی رب ذوالجلال اینا حضور علیہ السلام فرمو انتو حاسب حساب یسیرا او میانی یارو بڑنی چی کوم اللہ تبارک و تعالی بڑنی کوئی اینام دی خدا حساب اس کری لو زر حساب بنائی آسان اور یو تینی کہ ویدخلک اللہ الجنت برحمتی یو تینی کہ یل حساب آسان کری بد کری پنی رحمت سائد کری داخلی جنت سنیے میانو عزیز و میانو بزرگو رحمت کس دائی داری کائنات علیہ السلام سنیو غلامو ابو غرارو کرن روایت دبن دائی دارو فرمو من احب آئی یبسد لغو فی رزقی ونیو میانو عزیزو گڑون خوب دیئے میں آئی کلام فائی مشا کامن سون ریزیو کو سٹو کاشا یسن دائی من سونی ریز گز گو سنو خیر ارگا سن کے تو ایمان شاہ کا ونن سونی ریز گز گز بیبر کدی گسی ما ونن کا مگر رشت کو جا چپنن سنبال ریز کچھ دبن سری برکت گز گسی بیبر کدی گسن گاسی مگر رشت شن سنبالن وول اسمس کہوئیں اللہ ماشاءاللہ پچھو وزی راز چھو سوری شریعتن بیان کرمت اگرچہ یہ چیز چھو ضرورت سکر یہ
هاي هاي اگر ته یجای چی واتن زرد یخوا اے واتیل رادو مجلس واتو یل واتی رٹ انس دین حقن کورش راہبری ہر معاملہ مگر اچھنا واتوی مضبوطی سان اپنویت ات پر پکن اسون اللہ تبارک و تعالی ہن دعا جو مگر اهدنا الصراط المستقيم خدای اس پکناو سجوت یعنی سجوت چھس پتا وای پکناو اس پتا رشتہ چٹن چھ گنا کاش ورن رشتہ چٹن چھ ثواب کیا سارنی کیا پتا رشتہ چٹن چھ توے چھ زمن خدای اس چھ پتا پوز وات کوس چھ پچھ زمن خدایا وندس توفیق ات پزرچ وچ پٹ پکنو اوے موجوبن کیا فرما نبی پاک علیہ الصلوۃ والسلام بخاری شریف روایت ابو غرارہ رضی اللہ تعالی عنہ روی فرما نبی پاک علیہ السلام فرمو من احب ای یبسد اللغو فی رزق یستیم یسامیون رزق گز بڑو میں رزق گز گز گسی اللہ اکبر میں رزق گز گز دو خدا برکت گزی میں رزق گز دو خدا اتمز گز گسن یزا میں رزق گز بڑو زیاد زیاد دو خدا حضور فرما علیہ السلام و ایو سالغو فی اثری بے یستیم یسن میں گس موت یون تاخیر سا یعنی میں گس عمر دراز اس جلدی موت یوں دہ ورس تو بہ ورس 15 ورس تو وہ ورس حضور فرمو یوز دپن میں گس رزق بڑن اور یوز دپن میں گس موت یوں لیٹ یعنی میں گس عمر دراز میں سنیے کائنات نبی علیہ الصلوۃ والسلام دی تج پائی بڑ محبوب علیہ الصلوۃ والسلام دی تج طریق میں عزیزا دپن یوز دبن میں گس ریز گس گس ہیم برکت بولیے سر یوز دبن اڑنش کا سمجھون یوز دبن میں گس ریز گس گس ہیم برکت حضور علیہ السلام فرمو بے یوز دبن میں گس موت جلدی یون کے میں گس عمر دراز میں علی میں گس موت تاخیر سانی یون ان میں ان دای دار تمس کیا کروں دبن میں نبی علیہ السلام دبن بس میرے بتائے ہوئے طریقے پر عمل پیرا ہو جاؤ زندگی بھی طویل ملے گی عمر بھی دراز ملے گی اور رزق مزد کری پھر ارت پر قضات ذل جلال حضرت اللہ جل شانہو جل جلال ندمیان نبی کرن کیا چھو حضور و فرم علیہ السلام من آبا یہ مسی خوش لگن یہ مسی پسند آئیں یوب صد لغو فی رزقی گی دبن کی میں اور رزق گز بڑن اور یہ مسی خوش لگن وہ آئیں یوسع لغو فی اثری دبن میں گز موت یون واریا وہ اس دنیا زمز گزارن بات عمر دراز گو سمیلون بد گو سمو دیون حضور و فرمالی صلی اللہ علیہ وسلم دبن پھال یسیل رحیمہ دل کریو رشتہ سپنیس رو شباش کیا کریو پنن رشتہ رشیو اللہ اکبر یزن تعلق سلی رحمی رشتہ دار یس اس رشتہ چھو مال انچا یا ماج انچا حضور فرما کرتے دبن چھو رزق گز برکت گاسی ات رشتہ اس کر جو رہ یل تے رشتہ رشو رزق گز گسو ہرر او گھر چھ آسن اس فنکشن دبن ناز ائی کچو سارنی بن ہن ہتے جتے جتے ماس انہن ماسٹر بینچ وسمو ناکھ سن یہ مانا وہ دور دور وہ نہیں مانے از یہ چھکارم چھوٹے چھوٹے چھکارم مگر یل سب بوزن دپن می موج اس مگر بس اس تم شد دل خوش گسن کن رنگ چھس گسا وہ رچائس رشتہ کن چھوٹے
تاجدار فرم يلتے رشت رشو شباش يلتے رشت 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 يعني اگر ام آتی دہن رپیون کھو نبی دپن چگشی ہر يعني چگشنے نیم دوخ کام کے یمن دہن خجن دوخ پیٹ بی آیا ایمان پن بنے مضبوط یقین پن بنے محکم رشت سم ساتن روش کرو حضور فرمو رزقس کرو ہرر خدا تاجدارو فرمو عمر کرو برکت پروردگار مگر تو کیا کرو یلتے پن رشتس مضبوطی سان کرو تھف تے رشت پن رشو اللہ اکبر سنیے میں نے عزیزو حضرت زبیر بن مطعم رضی اللہ تعالی عنہ چروی فرماوند نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمو تاجدار کائنات علیہ السلام فرمو فرمو لا يدخل الجنة قاطئ مگن جا سری آئے ہائے حضور علیہ السلام فرمو بخاري مسلم چ روایت متفق علی تاجدار کائنات علی سلام فرمو لا يدخل الجنت قاطع فرمو سڈن وول گچوین جنت حضور فرمو علی سلام فرمو سڈن وول نسا گچون جنت سرگیز کے تاجدار یگو سڈن وول گچن جنت میان نبی زو وندے حضور فرمو قاطع الرحم يعني قاطع الرحيم الله اكبر حضور علیہ السلام فرمو قاطع الرحيم فرمو يوزن پنن سلے رحمی منقطع کری پن ماج گن طرف مال سن طرف میان عزیزو یوز رشت تٹن مول چھو حضور فرمو لا يدخل الجنة سگسون جنة دس داخل کے او میں عزیز و سنا یوسف بنن پفل دک جی حضور فرمو لا يدخل الجنة سگسون جنة دل داخل تائیداری کائنات علیہ السلام فرمو یوز ماسن دک جی اللہ اکبر کہ من سے چٹ سگسون جنة دل داخل حتا میں عزیز و یوسف مال ترب ماج ترب رشت دارن دل دخائی یہ رشت کری من قدا قدی تعلق کی کری منزل لون نبی فرماون صلی اللہ علیہ وسلم لا يدخل الجنة آمیون میون مابو پیغمبر فرماون علیہ السلام دبن نبی شو دبن سگ سون داخل جنت کے ون اگر تو جنت دس داخل گا سن حضور فرما علیہ السلام آکھے وہ خدا حساب یسیرا آسان حساب ہے اور بے کرو یدخل الجنة برحمتی پن رحمت سے جن جنت از داخل مدام نبی کرو کیا دبن پنن رشت رشو تو جنت از گچو داخل ہاں میو نبی فرماول رزق شو خورر کرن رشت دار تروجق نزاری جی خوری ہاں تشی رزق اس مل برکت ضرورت رشت دار تروجق نکے برکت کری رزق اس پروردگار دبن چچے عمر دراز ضرورت رشت تروجن کے عمر دراز دی پروردگار كاتا حكمت كاتا دولت كاتا رحمت كاتا عطا چه رشت رشن اسم المینی ربزو لازم میان عزیزو رشت منقطع کرن ویل بنجو نا ایتی داغی خارش بی پانس لگنس بی اگر دان رشدار ہن دل رشو پانسن ہن سل دخاو یمن ہن تش دل رشن اد آئی دارو فرما علی صلاة و سلام چسک یو سیٹی چشی جوڑن یمت اشتن چسی جوڑن یم اشتن چسی ساتن فرمو اگر چا یوڑ جوڑے خساب اسمس کری آسائش پر وردگا آئی ہائی چٹن یہ اشن سودا کے شرشت سنسکتا پر
يل مي يتل يمس يل مي سعيد تل سادس يل مي سي تاوي تل تاوس يل سعيد تبساتس يل نكاري كاحت بكارسن يل سودا نئي ہے رشتا ہے تجھے میں اقول سير بكر مزيد کلام وچو مختصر پنی کاحت کرن وچو ناو چیز گمی حدیث پاک اسم بیان امرنی ربی بتسعین نو احکام اکی حکم چھو نا اگر ایکس ایکس پر کات کرو تر تر سور سور جمعہ لگن ایکسی ایت حدیث اس پر اللہ رب العزت سن اگر کرم آئیس نا زندگی آئیس پد آئیس میں محلت مگر آت ایکس حدیث پر برابر پور وریکن یہ جمعہ چیون تیتن جمعہ کا شون آخ حدیث نانا شون آقای حدیث کی شون سانی زندگی ہون مکمل راز تائیدارا فرمائی التیم ناو مضبوطی سان اپنی ہو پنی زندگی اندر پنی عملی خوند حص بنائی ہو یم ناو ایچی یم این ناو بنن توہن زندگی شباش یم این ناو بنن توہن زندگی یم این ناو بنن میں زندگی لہذا مزید پاکست خطر کے سین عزیز کھڑا محبت تراؤ پنن چندر مزات لولن لولن تراؤ پنن چندر مزات ید مزید پاکست کرو برپور مامن اللہ تبارک و تعالیٰ خیر و آباد انشاءاللہ وہ ان چاہیسی واری اپارے یم اس کھرک لائج مزید پاکست تیم ان چیز واری اپ لہذا محبت اللولن بکر آخرس ایک زن ترین منٹر مز ایم اکتی تذکر مگر تو اشی سائر نہیں پتا تو اشی با خبر مزید پاکست شوارا خرچات واریا اخراجات لگن وینچو اس حمام کی بناون وینچو اس مزید پاکست تو ایم پور سمالن لہذا واریا شوین تو ہیں دی مطلی ضرورت تاونی ضرورت پانی چند مزراو دہنن جائی وہ ونن جائی سجی پنچانن جائی حج جائے زہد اللہ تبارک و تعالیٰ کریو برکت ادمال اس انشاءاللہ تبرحال میں نے عزیزو رحمت نبی علیہ السلام فرماؤں دبن نسا لا يدخل الجنت قاطع یعنی قاطع الرحیم دبن گشن سٹن وال جنت از داخل کے تائیدارہ کس سٹن وال دبن یس سلے رحمی منکتا کے یس پانن رشت سٹے یس پانن اوے ایسے سم پرین اگر نہیں من زیاد دین سیر نہیں پتا کے دبن ایس پانیر سی مز گیس گوڑنیت رشت کوئیم دوبار کم پت ونیا میں ایک ساتن پانی زیشن سے کس ناز ایشو پوزوی دبن گبرا آتماس کس حکمت ایس کیا مگر میشی یہ چھان پتا ایلی نائی سے رشت چھ پانیر اسمز کارن یہ رشت چھ روزن کوئیم اچھو نویر لگن ایشو نس چھانن اچھ قدر نئی سر گاسن اچھن بے قدری گاسن اوے موجو گوڑنیت چھو ون آسن ہر معامل اسمز دیون کائی دی مگر اشو گوڑنیت دبن واپر سید گیس کاربار کارن پانی سیدن واپر سید چھو رشت کارن پانی سیدن اشو اللہ تعالی بچائین دین یسیس دینن فکر دیس دین حقن یسیس یسی تحذیب دیسا یسے اس کلچر چھو دین حق یسے اس فرمان چھو خدا اس نبی علیہ السلام اچھ بلکل تات اپوزٹ گسٹ اپوزٹ ڈیریکشن اس پر پانی زندگی گزار we have to follow the rules of regulation of Islam we have to follow the sunnah اگر کامیابی ہو ہیڈچ انسانس ریڈیت آت ہیڈی پیٹمیس پویس ویدت پائی تکمیل اسواتن اکی وچ اتباعی جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم تو دوستو ابو بکر صدیق رضی اللہ تعالی نو فرماون اللہ اکبر فرما ما من ذنب
اجدر ان يعجل الله لصاحبه الله اكبر لصاحبه العقوبه في الدنيا مع ما يدخر له في الاخره من بغي والقطيعه الرحم اش توجه ابو بكر صدیق رضی اللہ تعالی عنہ فرماؤ اللہ اکبر دبا نبی پاک علیہ السلام فرمو کہیں گنا چھن یت خدائی دویلٹ دی سزا کجنٹ ونو سری اس پاک بوجو سمجھو فرمو کہیں گنا چھن یت خدائی کجنٹ سزا دی مگر چباش مگر کائنات نبی علیہ السلام فرمو مگر زگنا چھو یمن خدائی کجلٹ سزا دی تائیڈال کج کدی سزا پروردگار فرمان پی دنیا ماما یدخر لغو فی الاخرہ فرماون یمن پروردگار دنیا آزمز دی دی سزا اور یمن خدائی آخرت آزمز دی دی سزا میدو میان نبی زون دی یم کم سا یم کم گنا یم کم از دیم زکائم یمن خدائی دا ناراض یتی دی سزا انسان اور تتی دی آخرت اسمال دی انسان سزا فرما من بغی والقدیت الرحیم حضور فرمو آگو بدکار سن بدکوری امیز دی خدا یتی سزا تتی دی سزا امیز دی خدا یتی نجائن سزا دنیا اسمال دی دی سزا آخرت اسمال دی دی ربی زلجلال سزا اور فرما وقدیت الرحیم حضور فرما علیہ السلام فرمو بے یورشت زدن وولاس امیز دی خدا یتی سزا یعنی امیرشت چوٹریز کس گچس پانے بیبر کدی فرمو کہ امیرشت رو شریج کھوری اچھنا اپوزٹ پانے میں وشن تصویر کا دوسرا رخ یہ ہے یہ امیرشت روشن کے امیز کیا گئی یہ امیرشت روشن کے امیز گچس سحال حساب دی بلکہ فرمو لا یدخل الجنہ یہ اسنے جنتا سیدک توجہ شاہ حضور و فرم علیہ السلام آخی از بدکار تمیز لگی یتی سزا تمیز تی پروردگار تتی حساب قیامت یدو آخرت از مجھ لگ تمیز سزا دیم یز رشت پنن زدن والا حضور و فرم علیہ السلام فرموک تمیز ہی پروردگار یتی حساب یعنی یتی لگ تمیز سزا اور تتی لگ از دوبار سزا آخرت از مدان مز یہ سزا دی از دوبار ذات زلجلالی خزرتی اللہ جل شانہون جل جلال لہذا میں نے عزیزو میں بیا بکر از مکمل مگر قید گئے انشاءاللہ المستان کرو پونچم کات بیان پونچم حکم حدیث پاک بیان نئی جمعہ اگر زندگی روز وعطی من حرمنی حضور فرمو میں ون خدایل تمیز دیجے یوس نیچے دیون چھوی یمچہ محروم تھوک تمیز دیجے دار بس سمجھ تائیدارن کت کئی پولی حکم کت کئی دیت تائیدارن کمیز دیتن تو دیتن سکوتا اور یمن ایسی دیت ایس کوتا پیز تمیز دیون یہ کر بھی انشاءاللہ نئی جمعہ بیان اگر زندگی روز مگر کنٹینیو ایجو حدیث پاک بوزن مکمل دیو ایمی حدیث پاک کی وسیل ایس سائرنی ہندن حاجتن دسکت گئی سائرنی ہندن حالن بڑ رحم کر پروردگار اور بیدی ایس یہ حدیث پاک بوزت یمن نوینی حکمن تابع روزت فرما برداری کرنو توفیق اش مزید پاک